close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase. Assalamu alaikum. Sangay, hi, khair khair. To me, I'm khalaray khabay. Rawan yu da ina khsay na rawat lus. Si nizde chakar wahum. Bara khsay sar khwada bara lagi sa ne. Ita chakar wahum. No Guruji mah kise ki na malgirat rawan di rumers. No mung sarau se. No ina khsay na rawlu da gata na. Gharay top ta. Nizde zay de tapi mana. Tore ka zogurum 100 kilometer ade. 3 kilometers, 2.9 मतलब 3 किलोमीटर ला रहा था ये दालम वाला राजू मंगलवार सारा मौसम गड़बड़ कौन देखी थे बारान रख के दो मौसम दे बारान के लिए शरारती थी और अगली यो नवाब तेरे टाइम तकरीबन 3:35 थी बस बोतल के उबम खत्म ही हुए گوارے دادی نا دا ارشد دے دا چکم دے اظہار نو اولاد میں جوڑ کڑے دے اگر اس شہر کو مطلب کلپ میں اغستی دی ابا او بڑا کے نہ راضا نیم کی پرے نہ ہو نو چینل سبسکرائب کیا او پورا دا گو گورے اولاد گو گورے We'll go through the wastelands through the highways till my shadow turns to sun rays and گڑا یہ ٹاپ ہو دا چھ کم نہ یونیورسٹی نارا وے نا واور پرتی دی شاور کر نا نور گور نہ دی نا ول دا واور موری گیا نے Thank you.
خطرناک دی بریخم بکی کی گی و سیدیم چلی گی نو وڑوی چو واپس جو اس واپس روان چو دا سی موسم دی باران نخ کی گی نا نو اسم خراب دی تایم هم دوم را تیر نکو و خواه چا کارم خواه رمازه وقت خیر کی روڈ تر اور سی بارہ ناٹے شو زکریا انور والا غری منڈی وہی روان دی آیا ہے اور اور سی رو ہنا صحیح طرح دے صحیح گیٹ نائن آسٹریلیا